امروز همراه ما باشی با بازارگردی رشت. پس همین الان سابسکرایب کن که بریم ادامه این ویدیو رو ببینیم. سلام ابو. سلام دختر گلم، حالش چطوره؟ یه چقدر نظری تو اوی لگوی ودی لاباز داری تو اوی لگوی الهی من بمیرم تو منی و منی تو میدی تو میجانی الهی من بمیرم تو منی و منی تو میدی تو میجانی طوفانی دریا نیت نو پیدا طوفانی دریا نیت نو پیدا تنهای سمادر یک نرمی گل رفا میگل زن پرپر ایبای ندیل بر بزن زنگه اخته دارم با نمک اخته دارم با نمک دیوسیم آوردم دیوسیم آوردم همونجا آدا نیمو تازه نیمو آدا نیمو آدا نیمو آدا تو دل بازار رشت درست وسط این هیاهو یه رستوران قدیمی هست که غذاهاش مامان پز و حالتو خوب میکنه. یادش بخیر پدر مثال می آورد گرگلفی آدم حال می آورد میگفت ایده روز که هوا خوشی بود آدم خوشی دولت سکوشی بود این دسته چنکش همه سنگین بار اهل همه ماتک جمعه بازار راده کفن رشت بازار باشه تا فروش بدن بارشونه با حساب برای مخیار هندوانه خربزه پیده توشسته با بامزه پامودور بادمجان و هشتلو خلاصه هرچی هشن چندو بود هم پس اون پیش همگی پا بپا چک چنچو همه ایجاده دار اینه که سامان هنو فن رسیدن یک نفر اون سوی جاده دیدن اون نفر از لش می آمد پا می گفت بده شما را خدا قوت می گفت حتی کی بود چنچو سرشانشان
پرسید از اون رهدور چنگشان نشی خبر گفت همه دست بفیرن جاگشان نشد بگیرن یکی گفتم برارم بگردیم این بار بیده هشین بمردیم وقتی که چنگشان میرن به خانه عیالشان پرسجو میکنن از اوشان چی واسه بارتون آوردین به طور مشتری مگر نخوردین راوی که چنگش رو سنکه بگو میگه نوازی نمال حرفم با جاگشان نگیفتنده بگو خب شما چی؟ شما که چنگشید بگو جاگش چنگش کشی جاگش داره حتی که شربی پولیس بربره ست صحابه نشنسی ایزاره فرق اکش تا او کشه تا بگم اینی بگو ست همه تفلن یتیم بزن زنگه تی رفتار و تی کردار مرا بکشته و تی بالا بلند قدر بمیرم لاخودانه صدای تی پوتین نال مرا بکشته و تی بالا بلند قدر بمیرم لاخودانه دراست تو منم و تی تومان قربان تی را جورا چونی پادنی تو کن دو تا برادری گرگ بیابان بیجانه لاخودانه دراست تو منم دفانه لاخودانه همه محال لکانه لاکودانه برابر را بشم زمار خانه لاکودانه زمار ناخوش مینام زد دیوانه لاکودانه اینجا میدیم دنیش ماهی روانه لاکودانه میده سر پنجه مغربی پشت شانه لاکودانه اصل شام مانی مرا بمانی تو برخه جور جوانی مرا بمانی بی پیش غمزه فکونی مرا بمانی مرا محال کنی مرا بمانی مگر تو نبایی همین دیوانی مرا بمانی مرا بمانی اگه اومدی رشت و دنبال جاهای دیدنی رشت هستی حتما به بازار بزرگ رشت و راسته میوه فروشا سر بزن چون کلی خاطره قشنگ برات میسازه. حتما سابسکرایب کن تا کلی ویدیو خفن تو راهه.
سلام هستم. شهرداری جت میاد. تو قسمت های بعدی میخوام از شبگردی های رشت تا غذاهای خیابونیش براتون بزنم.